دەگەڕێمەوە سەر پرسی پێکهێنانی حکوومەتی نوێی عێراقی وەک ئاماژەم بۆ کرد ئەمشەو دکتۆرە ڤیان سەبری سەرۆکی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی عێراق مێوانم دەبێت ئێستا و لە ستۆدیۆ لەگەڵمە. دکتۆرە بەخێر بێیت. زۆر سپاس. سپاس. کەی پەرلەمان کۆ دەبێتەوە بۆ متمانەدان بە حکوومەت؟ سڵاو بەڕێز. وەڵا قەول بۆ مەفروض بۆ دووشەمبی بیت بەس بۆ باوەڕ نەکەم ئەو ڕۆژ ببیت و دیارە طبعا ئەم عادەتەن 72 ساعتە پێویستە پێشوەقت بەرنامەی حکومی بێهێت بۆ ئەنجومەنی نوێنەران داکو ئەندامێت پەرلەمانی بخینن و طبعا هەمی جەرش لەژنەک پێک تێت سەر ڤی بابەتی باش تێر و تەسەل تخینن بەرنامەجی حکومی درس شتێک تەعدیلێک تێدا هەبیت تەوسیاتێک تێدا هەبیت مقتەرەحێک تێدا هەبیت و پشتی هنگیش طبعا يعني جلسة مثلا أو جلسة أم بيجين دقدانة أولا سر برنامج حكومي وبشتي هنگيش يعني دقدان سر كابينة حكومي. جا كلي بيت هان هندك جرا مثلا وكي سالة 2018 هشت وزير ما بين و بەرە بەرە طبعا جار بجار هندك تينا. واتە دووشەمە کۆ دەبێتەوە پەرلەمان؟ نه باوەڕ ناکەم چکو من قوت يعني مفروض بو إعلان كربانة بس حتى أنه كمعلن وقت إعلان نبيت معناه. هیچ کاتێک دیاری کراوە ئەم هەفتەیە یان دواترە والله بخو أو ديف يعني برز محمد شيع سوداني بوقت خو بلين داكو بوتي بزوترين وقت مفروض بو يعني خلال ده رجا أنا قالنا دو هفتي بس احتمال أبا زورتر وقت والقرد أم باش الظانين أبركت ناف يعني معادلة سياسية أم بيجنيا نيابي وكتلاوي وهزن سياسي. يعني تظاني مثلا وزارات أو جي مسألة حساسة وزور بيزور مكونات مثلا حتى مكون الشيعي أبرك احتمال مثلا. عندك ناکۆکی هەیە لەسەر ناكوكي هي حتى تناف ممكن سنادة. وطبعا شوازي وزاراتها دائما أوجي زیاتر ناکۆکیەکان لەسەر چین؟ يعني وديارة مثلا أولا صار نوع وزارة كيشك وزارة بو كي مكونة وحتى بو مكوني شتناف مكوني دا بخوش شو وزارة بو شو مثلا لاين السياسية. أه وبشتي هنجيش عدد يعني هم جور وهم عدد. دو بابتا أكيد طبعا أو دائما يعني فترة حساسة من بحث كرد 2018 ولا هات و 2020 يعني 2000 مثلا أم بيجين قناغة يعني كاظمي أو جي عينا ولا هات يعني همي وزارات نهاتن بيك جار وبيك باكج. ئەی لە نێو کووردا ئەوش ناکۆکی هەیە چونکە پارتی ئەڵێ سێ وەزارەت بۆ ئێمە یەکێتیش داوای دوو وەزارەتی کردووە دوو بە دوو بێت. نخوي من قالك جرية توضيح كري بالنسبة بو كردا هر وكي نسبتك هي يعني نو مثلا أم چندين نتناف أنجمني نوينران وحتى نبتني بو كردا بو سناش هويا بو شيعاش هويا. آه مثلا نسبتها ما قال بيس بيستو اكل صدي بيت فقوري أو بيستو اكل صدي مفروض العدد وزارات چند وزارات معنا مثلا اگر بيستو سي بيت مفروض بيستو اكل صدي الوان وزارات ابو كردا بيت. أو جو بيشتي هيجي طبعا ديف عدد نقاطها يعني مثلا افرو كسروا كومار نقطة خوية ورقرتين يعني وكي كتير اجتماعي كردستان نقطة خوية ورقرتين وكي سرو كومار. فالبرهنده پێویستە ئەوەی مایی سەرۆک کۆمار کاندیدی پارتی بوو یان یەکێتی؟ بەڵێ. ئێوە دەنگتان پێداوە کاندیدی یەکێتی بوو یان پارتی؟ ما گەلێک جۆرە باسی نقاطەکان لەسەر چێ حسابە؟ خاڵەکان لەسەر چێ بالنسبة بۆ وەختێ ما دەنگ دای أولا مصلحة گشتیە هەرێما کوردستانە مصلحة عراقي معتدل بي وبتني ما دەنگ نەدایە ما دەنگ دا و هێزی مەبەستم لەوەیە خاڵەکان لە پارتی ئەبات یان لە یەکێتی ئەبات؟ بشكل یەکەتیە يعني بشكل أبخو أندام سەرکرداتی ئەوانە و يعني ئەم بێژین یوانە يعني. باش. ئێوە کاندیدەکانی خۆتان دیاری کردووە وەکو پارتی؟ حقيقة أف بابة حتانو كاحتمال بالنسبة بوما تأكيد كما بوما برنامج حكومي زور جرنجا وطبعا ورقة عمل هبو. ورقة عمل هبو هي ائتلاف إدارة الدولة. وبحثي هندي كربي خطة منهجية حكومتك ائتلافي حكومتك خدمة الوطنية. حكومتك سي أركيت هين سر هيزن سياسي مثلا چه أرك هيا السروان چل سر حكومة داهاتو مثلا أرك هيا چل سر برلماني هان مثلا تشريعي أرك هيا. أبوكي خطة عمل هان وكي عم بيجن خريطة. يعني بو كارما أو دبيت إن شاء الله مرحلة داهاتو. طبعا ركبنا في خطة العمل. أكيد دي تتناف كيري ده دي تتناف برنامج حكومي ده. فإستا بيستا أم ببينين برنامج حكومي چه خالتي ده هنا. وأبي ديكش طبعا وزاراتيش طبعا بالنسبة بما جرنجا دائما بحسي هنديت كين. تو أورك الحكومات الاتحادية ده دبيت وزير هبن. دوك بشين برجريل مشاريع قوانين عادة شكيفتت مجلس وزاراتت. يعني الوانتت وبشتيجي عندك جراش الرئيس يعني سروكي كوماري شتيت الهردو رخا. فالبرهند بيويستا مثلا ما وكي بارتي ديمقراطي كردستان. Parêzerê vî miletî em mewcûd bînit hikûmeta îtîhadî û bi hêz. Baş. دەڵێن فواد حوسێن و بەنگین ڕێکانی یەکلایی بوونەتەوە کە پۆست وەرەگرن. دەبنە وەزیر. طبعا مەسەلە وەزارەتێ. بۆ نمونە یەکێکیان وەزارەتی دەرەوە وەرەگرێت یەکیان وەزارەتی ئاوەدانکردنەوە. بالنسبە بۆ ناڤا ئەو مین تەبە بۆ جەنابێ سەرۆک مەسعود بارزانی. و ئەو تەحدید تکەت ناڤا و ئەم بالنسبە بۆ ما طبعا دیاری نەکردووە پێشمەرگەی دیاری نەکردووە ناوەکان؟ بەلێ. ناوەکانی دیاری نەکردووە؟ بالنسبە بۆ من حتا نوکە من ئەس یعنی من علم پێ نینە ڕاستی. دەگوترێت ڤیان سەبریش پۆستێک وەرەگرێ ئەبێتە وەزیر ڕاستە؟ من تەئکید دکەمە بە بالنسبە بۆ مام هەمی پێشمەرگەی جەنابێ سەرۆکین و سەرۆک بارزانی و ئەم خزمەتکارین و کارێ منیش ئەڤرۆکە ئەس سەرۆک کوتلەمە. ناتەوێ ناوەکان بڵێی یان ناوەکانت بەدەست نەگەیشتووە؟ نا باوەر بکە یانی ئەس حەقیقەتت بێژم کو من بخۆ علم پێ نینە و بنسبە بۆ ما گرنگ نینە کی دبیتێ یا گرنگ ئەوە ئەوێت بیتە الوێرێ بچیت وێرێ پارێزەرێ ملەتی بیت بشێن باشترین شێواز وەکی ئەم بێژن وەکی حکومەتەکە اتحادی ئەوەلەن خزمەتە ملەتێت خۆ بکەین لێرە لە هەرێمە کوردستانێ و تەنسیقیش هەبیت لەگەل پەرلەمانی. یعنی الگەل مە وەکی کوتلە و هەمی جۆریش هەروا بیە یعنی تەنسیقەکە کولی مەیە هەبیل گەل وەزیرەت مەیەت یت یعنی مثلا دکتۆر فؤاد کاک بەنگی نازەنین خان و ئەم بێژین البەغدا وحدەکە تەکاملینە ناف پەرلەمانی گەل حکومەتە زۆر باشە گەل وەزیرە معنە زۆر باش دەگوترێ کڕین و فرۆشتن بە پۆستە وەزاریەکان دەکرێت. ئەمانە ڕاستن بۆ نمونە سەرکردەی چاوپەیمانی فەتح دەڵێت پۆستی وەزارەتی بەرگری گەیشتۆتە 75 ملیۆن دۆلار. يعني طبعا ئەف بابەتە هندێک کوتلێن سیاسی ممکنە هەبیت بەس باوەڕ دکەم یعنی نەهەمی کوتلە یعنی طبیعەتە ڤی کاری وەزارەت طبعا حکوومەتە اتحادی ناوێ وەزیری مەزنە هندێک وەزاراتت هەین زۆر گرنگن تەئکید دکەم مەبە بالنسبە بۆ مە یانی ئەز بەحسی دخو کەین وەکی پارتی دیموکراتی کوردستان ئەم وەختێ چینە بەغدا ئەم چین بو هندێ پارێزەرێت خینا شەهیداینە ڤی ملەتینە مە گەلەک کێشەیەت هەینت ناڤبەرا حکومەتە هەرێما کوردستان و حکومەتە تیحادی ئەو کێشە بۆ مە گرنگن ئەو کێشە چاوا چارەسەر کەین بابەتێ موازنەیە بابەتێ پێشمەرگایە بابەتێ یانی حەتە سیادە عێراقی بە شێوازێکی گشتی بۆ مە گرنگە مادە 140 مثلا تفعیل کردنە وێ لەژنێ ئەوە ناف مەجلس وزرادا بۆ مادە 140 یعنی حکوومەت دەبیت یا بهێز بیت و طبعا ئەوێت ئەندامێت ئەم ڕێت کەینیش بۆ وەزارەتە ئەکید متأکدم ئەز جەنابێ سەرۆکی دێ عناصرێت بهێز بڕێکەت کو بشێن هەم شێوازێکی گشتی هەمی بۆ عێراقی ئایێ باش بیت و ئەکیدیش بۆ هەرێمە کوردستان. ئەی لەگەڵ لایەنە کوردیەکان چۆنە بن لە بەغدایە؟ وەڵاهی ئەم هەمی لە ماوەکانی ڕابردوودا پەرتەوازەییەک هەبوو لە نێو کورددا. خۆی ئەڤە ئەڤە بابەتەکێن یعنی مع الاسف باش نینە ئەم وەکی کورد ئەڤ ڕوت ناف ئەنجومەنی نوێنەران 63 ئەندامین و پێویستە ئەم یەک وحدە بین وحدەکە فکری نەتەوی بۆ هەرێما کوردستان. ئەوجا یەک دەبن؟ مە هەولێ دای و گەلەک بابەتەش ئەم احتیمالە نیزیک بین یعنی بیرا من تێتە بە مەثەلەن قانون امن الغذائی وەختێ دەرباز بووی ڕاستی وەکی کورد ئەم هەمی یەک وحدە مە هەبوو وحدەکە فکری مە هەبیت ان شاء الله هەر ئەو یعنی ئەو طبیعەتە ئەم بێژین کارێ مە چکو تەکید دکمە بە مە ئەڤرۆ یعنی پارێزەرت لازم ڤی ملەتی بین فدشەوە پارێزەرێ ڤی ملەتی بی ئەگەر ئەساسەن مەسەلەن دەبیت وحدەکە فکریش مە هەبیت سەر ڤی بابەتی یعنی خطوطت حمرت هەین ئەڤرۆ موازنە هەرێما کوردستانێ و خەلکی هەرێما کوردستانێ دەبیت بهێت یعنی مادە 140 بابەتەکە مثلا منطقة يعني محافظة كركوك مادە 140 شنگالە خانەقینە یعنی ئەم پارێزەرێت ئەوەلا گوتم تاکید دەکەمە بە هەمی عێراقێ گشتی بەس طبعا بالنسبة دەبیت خێرامەش ئەگەر هەبیت دەبیت خێرامە بۆ ملەتێ باش هیچ بەڵێنێکیان بە ئێوە داوە بۆ ئەم پرسانە چوارچێوەی هەماهەنگی؟ وەرەقەت عەمەلە هەی یعنی ئەو وەرەقە یا بۆ نمونە بەر لەوەی کە بچن سەرۆک کۆمار هەڵبژێرن ئەکید ڕێککەوتنێکتان واژۆ کردووە نابێژم چوارچێوەی هەماهەنگی لێک تێگەهشتنە نەبۆتە ڕێککەوتن لێک تێگەهشتنەکە سەر مەرحەلە داهاتوو دچەوە بیت چل سەر هێزە سیاسیە چل مثلا مثلا مهمە هێزە سیاسی دعمە بێ حکومەتی بکەن گەلەک جارا. بۆ نمونە بەڵێنیان پێ داون کێشەی نەوت و گاز دەگەڵ هەرێمی کوردستان چارەسەر بکەن. طبعا ئەڤ بابەتە یەک لوان بابەتێت زۆر گرنگە بەلێت ناف یعنی ناف خطة العمل یا ائتلاف إدارة الدولة ئەڤ بەحسەشی هاتی کردن حتا ئەو قۆناغ کو قانون نەفت و غازێت ناف ئەنجومەنی نوێنەران تێتە پەسەند کردن پێویستە اتفاقێک هەبیت کۆنکریتیت ناڤبەرا. Yanî hikûmeta Îtîhadî û hikûmeta Herêma Kurdistanê û bi taybetî ew qeraret mehkema Îtîhadî jî debît em bêjîn çavekî dîke sehkene vî babetî. Zor spas bo دکتۆرە ڤیان سەبری سەرۆکی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی عێراق کە لەگەڵمان بووی. زۆر سپاس. بەخێر بێی. سپاس. ممنون.